زده قیدگرد در خدمتتان خواهم بود. نخست مرور میکنیم به سرخط موضوعهای روز. از املای زبان توجیکی تا سطح سوادناکی مردم در روز زبان امام علی رحمان با اهل زیای توجیکستان ملاقات کرد و دستور داد که تا سال نو قاعده های نوی املای زبان توجیکی تهیه شود. دل میکشد پا میرود. آموزگاران توجیک میگویند هرچند معاشی کم میگیرند ولی کسبشان را دوست میدارند. باز همین میر محبت همین شاگردو میکشد مرا به همین دروازه به همین به جای مقدس گویم. و ماشین من برای بوسابوسی نیست. خودسری و یا کودکس اخلاق تاکسیران‌های توجیک در راه‌های دوشنبه. بعد من که ماشین فرامدم و گفتم شکی کاری که تکردیسی درست نیست مرده. امروز رئیس جمهوری تاجیکستان بخشیده به روزی زبان در کاخ بوربت با اهل زیو ملاقات کرد. امام علی رحمان ضمن سخنرانی خود در مورد آلودگی زبان به هنگام گفتار و نوشتار اشاره نموده نهادهای علمی را موظف کرده است که در پی اصلاح زبان باشند. برای تهیه قاعده های نوی املای زبان توجیکی 3 ماه فرصت داده شد. همچنین در این نشست پیشنهاد شده است که نام اصلی محل و موضع هایی که با سبب های گوناگون تغییر یافته است دوباره برقرار گردد. بعد انجام ملاقات زرانگیزی نوروشو و شادمانی تیم واکنش شرکتداران را ثبت کردند. در روز زبان در تاجیکستان از بی‌سروسامانی و دخورگی‌های جدی در املای زبان تاجیکی نگرانی شد. رئیس جمهور امام علی رحمان در ملاقات خود به مناسبت این روز در حضور زبانشناسان و اهل زیا از مشکلات در قاعده املای زبان تاجیکی انتقاد کرد و گفت واضح و روشن نبودن بندهای قاعده املا و بحث و مناظره ها اطراف آن به سطح سوادناکی مردم به ویژه جوانان تأثیری منفی رسانیده است. در اطراف املای زبان تاجیکی بحث و مناظره بسیار شد، چون که همین 2 مرتبه یک مرتبه سالهای سیم بار دیگر باز برگشتیم در سال 11 هم با وجود این بعضی چیزها قابل قبول نیست، باید املا یک تجدید نظر شود. اما همین کلمه صحبت یا محترم من خیلی صحبت گویم، خیلی معتبر گویم. پرزیدنت امام علی رحمان با مناسبت روز زبان در کاخ بوربت تاکید کرد که قاعده املای زبان تاجیکی تنها برای عالمان و دانشمندان نیست. در حقیقت ما امروز با کدام مکتبی رویم با آموزگاران صحبت کنیم، در نوبت اول همین پرابلم املا رو میبردارن، دشوارم هستی، بسیار با سرگمی با راهگمی آورده میرساند. در این ملاقات بعد تمامی ساختارهای مسئول کشور از جمله کمیته زبان و اصطلاحات دستور داده شد که تا ماه ینوری سال 2020 قاعده های نوی املای زبان تاجیکی را تهیه کنند. به نهایت خراج و مراج بسیار از اینجا، خصوصا در املای ما، خصوصا در گویش ما استفاده کردن کلمه ها به طور نادرست غلط خیلی زیاد است. در ما کلکه های از زبان های دیگر آمده خیلی زیاد است. املای زبان تاجیکی در دوران استقلالیت 2 بار تحریر خورده است. آخرین قاعده املا سال 2011 از جانب حکومت تاجیکستان تصدیق شد. زبانشناسان میگویند در تهیه آن نظر مردم به این نوبت گرفته نشد و تحقیقات هم انجام نیافته بود. این بار به تاکید آنها باید پیشنهادهای مردم هم قبول و بررسی شوند. در ملاقات با زبانشناسان رئیس جمهور همچنین از سهلنگاری نهادهای علمی، تهیه نشدن انسیکلوپدیای زبان تاجیکی و اجرا نشدن بندهای برنامه رشد زبان دولتی نگرانی کرد. دستور پرزیدنت برای اصلاح قاعده املای زبان تاجیکی در حالی است که برخی از زبانشناسان میگویند تجدید پیوسته این قاعده به منفعت کار نیست. باز چیز دیگر همین که به مسئله املا زود دست زدن لازم نیست. مردم به یک چیز عادت میکنند، یاد میگیرد و باز از خاطر برآورده این پیشنهاد نو املا رو باید از خود کند. بحث‌ها اطراف املای زبان در تاجیکستان سال‌هاست ادامه دارد. در شکل‌های گوناگون استفاده شدن عباره و واژه‌ها در مطبوعات یکی از عامل‌های اصلی سر زدن این بحث‌ها گفته می‌شود.
هر سال در اولین هفته ماه اکتبر در تاجیکستان روزی معلمان را جشن میگیرند. طوری به مشاهده میرسد مقام اجتماعی و مرتبه آموزگار مثل پیشتر نیست. سر هر چند وقت خبرهای نشر میشوند که شأن آموزگاران را داغدار میکنند. اما با این وجود هنوز هم اکثر کل معلمان صرف نظر از معاش ناچیز به خاطر مهر و محبتی که نسبت به تربیت جوانان دارند در همین کسب فعالیتشان را ادامه میدهند. همکاران ما درباره یکی از چنین آموزگاران نقل میکنند. کار من به همین بیتمام نرسید. اکنون من برای پگاه باز تیاری میبینم. من این شاگردا دفترشون رو تفتیش میکنیم، بها میگذاریم. با سابقه 24 ساله کاری صوفیا حیدربیکова هنوز هم در جستجوی راه‌های نوی جلب خواننده به درس است. میگوید امروز کار با خواننده و والدان آنها آسان نیست و زحمتی خیلی زیاد طلب میکند. شوق و هوس مثلا شاگردان به درس خوانی نیست، بیشتر و یا به همین کامپیوتر و با تلفن و شوقشون بیشتر به همین. صوفیا حیدربیکова 12 ساله باز در مکتب رقم 31 دوشنبه آموزگار صنف‌های ابتدایی است. در صنف‌های بالا باز کم و بیش آموزگاران عذاب میکشند برای اینکه هستند شاگردانی که کم مناسبت خوب نمیکنند، پسند نمیکنند، گویا من میشود. زمانی که او این کسب را انتخاب کرد معلمی پیشه‌ای پرشرف بود. حالا ارزش‌ها تغییر یافته‌اند. پدرم میخواست که من طبیب شوم ولی من آموزگار رو میخواستم و آموزگار شدم. وقتی که من مثلا یکم پشیمانی میکشم بعد میرم میگم که تمام من دیگر آموزگاری نمیکنم. باز همین میر محبت همین شاگردا میکشد مرا به همین دروازه به همین به جای مقدس گویم. اما گاهی وقتی به احترامی خواننده و اطرافیان و بدگویی ها نسبت آموزگار را میبیند و میشنود احساس ناراحتی میکند. آموزگاری که اصیل است، آموزگاری که کسبش را دوست می‌دارد و به مشکلی ها به معاش پست هم نگاه نکرده همون مهنت و زحمت و مشقت خودش رو با همون مهنت و زحمت و مشقت خود و هیچ وقت کسب آموزگاریش رو نمیپرتوید. صوفیا حیدربیکova که مادر 2 فرزند است و زندگیش را با پول آموزگاری پیش میبرد درباره مشکلات خود کم صحبت میکند. میگوید طول 10 سال است در اجاره زندگی دارد. از در یک ماه همه معاشمون هیچ بسنده نیست، مثلا نیست. برای روزگار این کم است، مثلا برای اینکه فرزند طلب میکند برای او اشیاء مکتبی تیار کردن در کار، آموده نمودن در کار است. خیر برای روزگار خوراک و معاش من برای بخش سر و لباس کودکو و خوراک صرف میکنیم و معاش شوهرم رو پسندوز کرده استوده. در راستای ایدی آموزگاران از او پرسیدیم که برای خودش چه آرزو دارد. خیلی میخوام که صاحب خونه شوم. عریضه نوشتیم به میر شهر، باز به معارف نوحی عریضه نوشتیم. خیلی عریضه همون به جواب موندند. کدام سال می شود خیلی خدا خواهد به امید این دنیا به امید است. همانگونه که در گزارش همکاران ما اشاره شد تعدادی از نسل نورس به درسخوانی توجه کمتر دارند و تربیه و آداب آنها نیز به مثل چند 10 سال پیش نیست. اما در عین زمان در همسایه کشور تاجیکستان افغانستان جنگ زده کودکان نه اینکه داشتن مکتب‌های برهوا بلکه حداقل یک روز آرامین را آرزو میکنند. تنها در 4 سال اخیر صدها کودک افغان قربانی نیزه‌های مسلحانه شدند. حمله‌های انتحاری و گرسنگی و قشاقی زندگی هزارها طفل دیگر را زیر خطر قرار داده است. خیرمان بقازو در موضوع ادامه می‌دهد. یک گزارش سازمان ملل متحد میگوید که بدشوی وضع امنیتی در افغانستان در دوام تخمیناً 4 سال اخیر باعث رخ دادن 14,000 حادثه نقض شدید حقوق کودکان شده است که اینچنین با مرگ 3,500 طفل انجامیده است. انتونیو گوترش دبیر کل سازمان ملل متحد میزان تشویش‌آور نقض حقوق کودکان در افغانستان را از همه جانب محکوم کرد و گفت کودکان پیامدهای نیزه‌های مسلحانه را در تن خود احساس می‌کنند. در فرصت تحقیق شده اینچنین 9,000 کودک مجروح شده است. میگوید این گزارش. یکی از مسائل مورد نگرانی جدی به گفته گوترش این است که
солҳои 2015 то 2018 аз 3/1 ҳиссаи афроди кушташуда дар афғонистонро кӯдакон ташкил доданд. ин нишон дод дар қиёс бо солҳои аз ин пеш 82% бештар будааст, гуфту. бармегардем ба Тоҷикистон. баъзе ронандаҳои таксиҳо дар Душанбе барои ба гуфти онҳо ҷилавгирӣ аз рафторҳои ғайриахлоқӣ дар дохили мошинҳояшон ба қавли қонуни навро ҷорӣ карданд. онҳо мегӯянд гоҳҳо шоҳиди суҳбат ва рафторҳои маҳрамонаи муштариҳояшон мешаванд ки барояшон хушоянд нест. ин амалҳо таксиронҳои муҳофизакорро ба насби огоҳинома водор намуд. аммо сокиноне низ ҳастанд ки аз ин худсарии ронандагон норозигӣ мекунанд. тафсилотро дар гузориши Сарвинози Рӯҳулло ва Амриддин Олимов мебинем. бусуканор ва муносибатҳои маҳрамона дар дохили такси манъ аст. ин огоҳиҳо дар таксиҳои Душанбе маъмул мешаванд. ин тасмимро худи ронандаҳо гирифтаанд. муҳаммад 2 соли охир такси меронад. чанд моҳи пеш баъди як ҳодисаи ба гуфтаи худаш ғайриахлоқӣ дар дохили мошинаш ин огоҳиро насб кард. як бор зану мард шиштан амуҷа мошин рост рафтестай вақте ки рафтестай мошин ҷумидестай мебинем ки занак дар қафои содагиу nak гуфтестай бу мардак вай кидесташа часпидесташа баъд ман кадаму гуфтумша ки ака и корта накун майли гуфтаку бо дальше бо рафтестем мебинем ки ҳамон духтарака хоб кадай духтар плюс минус ягон сифи ниҳай ин мардак сини солои манда як 26 сола 27 сола баъд ман када мошина фуромадаму гуфтумша ки коре ки ту кадеси дуруст нест мардаки беномуси кора. муҳаммад ягона ронандае нест ки чунин огоҳиҳоро дар дохили мошинаш насб кардааст. ҳоло ин раванд бештар маъмул мешавад. ай пишти ҳамин наклейкаи мо постоянно мо гап мешнавем якумуш рейтингмон паст мешава постоянно жалоб мекунанд тӯҳматам мекунанд. чунин тасмими ронандаҳои таксиро бархе меписанданд ва ба ин назаранд ки ҷои муносибатҳои маҳрамона дигар ҷост. чо қадар хонат мегирӣ ҷое ҳастай ки озодӣ такси хая кад ҷои шиштану рафтану ягон кор табуд карданай. аслан меган демократия не ки тоҷик дарӣ намезе ба фикри ман. вале онҳое ки мухолифи ин огоҳиҳо дар дохили такси ҳастанд мегӯянд масоили ахлоқии мусофир дар дохили таксиро бояд бештар худи онҳо танзим кунанд, на ронанда. ин то ҷои халал дар ҳарими ҳуқуқии онҳост. ба фикри ман ки ман карда намешава чихеле мисоли ва вақтиге хаш шавҳарата мисоли ва меҳрубониша мисоли яке ва мекунад. ин номумкин аст ки ин мисоли номан кунад мисол. так то ба он дараҷае нест ки мисол аз ҳадди имкон берун барояну мисол даста мисол харидана ва харидана хай ҷубае надорад мисол. нигаронии мусофирони норозӣ аз қоидаи нави бархе ронандаҳо дар ҳолест ки ба таъкиди масъулини иттифоқи истеъмолгарон танзими дохили такси аз сӯи ронанда ҳеҷ поймолкунии ҳуқуқи мусофирон нест. эраҷ ҳарчанд дар дохили мошинаш чунин огоҳӣ насб накардааст, аммо мегӯяд ҳама гуна муносибатҳои маҳрамона ва ғайриахлоқии мусофирон дар дохили такси беэҳтиромӣ нисбат ба ронанда аст. мақсади ҳамон мизоҷ ман бояд соқ саломат тоҷиёша бирасонам кор дигар дар ин мошини ман ҳатто мондани магнитофон баланд кардана бояд ай ман иҷозат пурса. менталитети тоҷикӣ дам хеле ки бояд шарм доранд. сол дар давлатҳои ғарб бошад дигар гап дар мо хеле дида намешавад. солҳои ахир қишри муҳофизакори ҷомеаи Тоҷикистон бузургтар шудааст. мардум бусу канори ҷуфтҳоро дар кӯчаи дохили мусофирбар хуш надоранд ва инро айб медонанд. ва Бонки Миллии Тоҷикистон рӯзи 3 октябр тасмими худро дар бораи ташкили системаи миллии интиқоли пул шаҳр дод, вале мушаххас нагуфт ки он кай фаъол хоҳад шуд. бори аввал дар бораи нияти Тоҷикистон дар мавриди таъсиси маркази ягонаи интиқоли пул расонаҳои Русия аз ҷумла нашрияи Коммерсанти чӯби Москав моҳи августи имсол хабар доданд. фурсате ки дар ихтиёр доштем ба поён мерасад. ахбори тозаро то нашри барномаи навбатӣ аз вебсайти радиои Озодӣ пайдо ва мутолиа кунед. гузоришҳои ҷолиб дар Озодӣ видео канали мо дар YouTube дастрас хоҳад буд. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ ҳамоно дар хидмати шумо бинандагони азиз қарор доранд. ман шуморо дар ҳафтаи нав мунтазир мемонам то мулоқоти навбатӣ. худо нигаҳдори ҳар яки шумо бошад.